ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم. ھۆرمەتلىك شېھىتلىرىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، ھۆرمەتلىك شېھىتلىرىمىزنىڭكى ئاغىنىلىرى، كۆڭلىڭىزنى يېرىم قىلماڭ. ھەرگىز قايغۇرماڭ. ھەرگىز قايغۇرماڭ. ھەرگىز قايغۇرماڭ. سىزگە ئاللا تائالا تۆۋەندىكى ئوقۇلغان ئايەتنى سىزگە، سىزنىڭ كۆڭلىڭىزنىڭ تەسكىن تېپىشى ئۈچۈن تۆۋەندىكى ئايەتنى 1400 يىل بۇرۇن نازىل قىلىپ بولغان. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. خۇش مۇبارەك بولسۇن قېرىندىشىم. خۇش مۇبارەك بولسۇن شېھىتلەرنىڭ ئاتا-ئانىسى. خۇش مۇبارەك بولسۇن سىزنىڭ بىر ئوغلىڭىزنىڭ، مۇشۇنداق بىر ئوغلىڭىزنىڭ بولغانلىقى ئۈچۈن مەرھەمەت. سىزنىڭ ئوغلىڭىز باشقىلارغا ئوخشاش يەپلام ئولتۇرىدىغان، باشقا ھەرىكەت قىلمايدىغان، ئۆزىنىڭ ھەق-ھوقۇقىنى تەلەپ قىلمايدىغان، يەيدىغان، ئىچىدىغان، ئۆزىنىڭ دىنىنى ۋە ئۆزىنىڭ مىللىتىنى، ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى ئۆلتۈرۈلۈۋاتقان بوۋاقلارنى، ئۇنىڭغا ھېچقانداق بىر گەپ-سۆز، ئۇنىڭغا قارشى ھەرىكەت قىلمايدىغان، مۇشۇنداق بولماي، مەيدانغا چىقىپ، ئۆزىنىڭ بىر كىشىلىك دىنى ئۈچۈن، بىر كىشىلىك مىللىتى ئۈچۈن ئۆزىنىڭكى قولىدىن كەلگەن بىر ئەمەلنى قىلىپ، مانا ئاخىرىدا شېھىت بولۇپ، ئاللا تائالانىڭ بۇ ئوقۇلىدىغان ئايەتنىڭ تەھتىگە، ھۆكمىگە كىرىپ، جەننەتتىن ئورۇن ئالدى ئىنشائاللا. ئاللا تائالا نېمە دەيدۇ بۇ ئايەتتە؟ بىر قىسقىچە تەرجىمىسىنى بىر ئاڭلاپ باقايلى. ئاللا تائالا دەيدۇكى، سىز ئاللانىڭ يولىدا شېھىت قىلىنغان، ئۆلتۈرۈلگەن بۇ كىشىلەرنى سىز ئۆلەكمىكى دەپ گۇمان قىلماڭ سىز. بەل ئەھيا، ئۇنداق ئەمەس، ئۆلەك ئەمەس ئۇ. بەلكى ئۇ تىرىكتۇر. يەنى تىرىكلەردۇر. ئۇلار مەڭگۈ ئۆلمەيدىغان تىرىكلەردۇر. ئۇندىن كېيىنچۇ؟ ئىندە رەببىھىم يۇرزەقۇن. ئۇلار ئۆلدى دېگەن بىلەن سىز، ئۇلار ئۆلەك ئەمەس. ئاللانىڭ ئالدىغا بېرىپ، ئۆزلىرىنىڭ پەرۋەردىگارىنىڭ ئالدىدا ئالاھىدە زىياپەت قىلىنغۇچىدۇرلار ئۇلار. ئالاھىدە زىياپەتكە ئۇلار مەرھەمەت قىلىندى. سىز قويۇپ قويۇڭ. سىز ئۇنداق گۇمانلارنى ھېچ قىلىپ سالماڭ، دەيدۇ. ئۇندىن كېيىن بۇلار بۇ زىياپەتكە ئېرىشىپ بولغاندىن كېيىن، فەرىھىنە بىما ئاتاھۇمۇللاھۇ مىن فەزلىھ، ئالاھىدە خۇشاللىققا چۆمگەن ھالەتتە، ئاللا بەرگەن بۇ نېمەتلەردىن ئالاھىدە بەھرىمەن بولۇپ، ئالاھىدە خۇشاللىققا چۆمۈپ، ئالاھىدە خۇشال بولغان ھالەتتە بۇ زىياپەتنى ئېلىۋاتىدۇ بۇلار، دەيدۇ. ئاللا ئۆز پەزلىدىن بەرگەن بۇ مەرھەمەتلەرگە، بۇ مۇكاپاتلاردىن بەھرىمەن بولۇپ، ئۆزى ئالاھىدە خۇرسەن بولۇۋاتىدۇ بۇلار. تېخى، ۋە يەستەبشىرۇنە بىللەزىنە لەم يەلھەقۇ بىھىم مىن خەلفىھىم. يەنى بۇ مەرھەمەتنى قولغا كەلتۈرگەندىن سىرت، ئۇنىڭ ئارقىسىدىن، ئۇلارنىڭ ئارقىسىدىن ئەگىشىپ كەلمەكچى بولغان شېھىتلەرگە بېرىلىدىغان مۇكاپاتلارنى كۆرۈپ، ئالاھىدە بېشارەت ئېلىپ، رەھمەت، رەببىم، شېھىتلەرگە مۇشۇنداق مەرھەمەت قىلىدىكەنسىز، دەپ بۇ مەرھەمەتنى بىلىپ، بۇلار شۇنداق ئالاھىدە خۇشال، مۇشۇنداق ھالەتتە تۇرۇۋاتىدۇ، دېدى. ئەللا خەۋفۇن ئەلەيھىم ۋە لا ھۇم يەھزەنۇن. بۇ بېشارەتنى ئېلىپ قانداق بېشارەت دېگەندە، بۇ شېھىت بولغان، دىنى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن مۇشۇ جېنىنى قۇربان قىلىپ، ئاللانىڭ دىنىنى ئۈستۈن قىلىمەن دەپ، مۇشۇنداق شېھىت بولغانلىقى ئۈچۈن قەتئىي قورقۇنچنىڭ يوق ئىكەنلىكى، ھېچ غەمنىڭ يوق ئىكەنلىكى، بۇنىڭدىن ئىبارەت ئالاھىدە مۇكاپاتنى ئېرىشىدىغانلىقىنى قانداق بېشارەت ئېلىپ، بۇلار مۇنداق ياشاۋاتىدۇ بۇلار، دەپ، بۇنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا 1400 يىل بۇرۇندىن بۇرۇن بۇنى ئوتتۇرىغا قويۇپ بولغان، قېرىنداشلىرىم. ئۇنىڭ ئۈچۈن شېھىتلەرنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ۋە شېھىتلەرنىڭ ئەل-ئاغىنىلىرى، يۇرتداشلىرى، ياخشى كۆرگەن قېرىنداشلىرى، بۇنىڭدىن سىز ھەرگىز كۆڭلىڭىزنى يېرىم قىلماڭ. بۇلارنىڭ ئارقىدىن نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن ۋەتەن ئۈچۈن ۋە مىللەت ئۈچۈن، ئاللانىڭ دىنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن نۇرغۇن كىشىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. بۇلاردىن تەسىرلىنىپ، ئارقىدىن كۆرۈنۈپ، بىرەيلەن ئۆلۈپ كەتكەن بىلەن، ئۇنىڭدىن مىڭلىغان، ئىككى مىڭلىغان، يۈز مىڭلىغان قېرىنداشلىرىمىز بۇ يەردىن تەسىرلىنىپ، ئۆزىنىڭ جېنىنى ۋە مېلىنى پىدا قىلىپ، ئاللانىڭ دىنى ئۈچۈن قۇربان قىلىدىغان مۇنداق يىگىتلەر چىقىدۇ. ئۇ يىگىتلەرنىڭ ئالغان پۈتۈن ساۋابلىقىنى، بالىڭىزنىڭ بۇ ئالغان ساۋابلىرىنى سىزمۇ تەڭ كۆرىسىز، ئىنشائاللا. ئاتا-ئانىسى بولغان، شېھىتلەرنىڭ ئاتا-ئانىسى بولغان ۋە ئەل-ئاغىنىلىرى بولغان، سەبرى قىلىڭ. ئاللا تائالا سىزگە نېمىڭىزنى بېرىدۇ، ئىنشائاللا. مۇكاپاتىڭىزنى تولۇق بېرىدۇ، ئىنشائاللا. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەممەيلەن دۇئاغا قول كۆتەرگەندىن كېيىن، ھۇزۇرى دىل بىلەن بىر ئامىن دېيىشىپ بېرەيلى. بىر ئامىن دەيلى. ئىنشائاللا، ئاللا تائالا بىزنىڭ نىيىتىمىزگە يەتكۈزۈپ، بارابەر مۇشۇ پەدىمىزدە بىز ۋەتىنىمىزگە بېرىپ، ئۆزىمىزنىڭكى دىنىمىزنى، ئۆزىمىزنىڭكى ھەق-ھوقۇقىمىزنى ئېلىپ، مۇشۇنداق ياشىغۇدەك بىر ھالەتكە ئىجابەت قىلغۇسى، ئىنشائاللا. ئامىن دەپ بېرەيلى. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. ئى ئاللا، پۈتۈن مۆمىنلەرنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسا، ئى ئاللا. مۆمىن ئاياللارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسا، ئى ئاللا. ئاشۇ شېھىتلىرىمىزنىڭ مەيلى بۇرۇندىن تارتىپ تا ھازىرغا قەدەر بولغان شېھىتلىرىمىزنىڭ ھەممىسىنىڭكى شېھىتلىكىنى قوبۇل قىلىپ، مۇشۇ ئايەت كەرىمىنىڭ ئاستىدا ياشىغىلى نېسىپ قىلسا، ئى ئاللا. بۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا سەبرى ئاتا قىلسا، ئى ئاللا. بۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا سەبرى ئاتا قىلسا، ئى ئاللا. بۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا شۇنىڭغا ئوخشايدىغان يەنە يىگىتلەرنى، يەنە قىزلارنى يەنە كەلتۈرۈپ بەرسە، ئى ئاللا. بۇلارنىڭ ئورنىنى توشتۇرۇپ بەرسە، ئى ئاللا. بۇلارغا ھەقىقىي سەبرى ئاتا قىلسا، ئى ئاللا. ئى ئاللا، ھەممىمىزگە، ئولتۇرغانلارغا ۋە باشقا قېرىنداشلارغىمۇ ئاشۇلارنىڭ روھىنى ئاتا قىلسا، ئى ئاللا. شېھىتلەرنىڭ روھىنى ئاتا قىلسا، ئى ئاللا. يەپ ياتىدىغان ئىنسانلارنى قىلىپ قويمىسا، ئى ئاللا. دىنى بۇلغىنىۋاتسا، مىللىتى بۇلغىنىۋاتسا، ئاچا-سىڭىللىرى ئېگىز-پەس مۇشۇنداق بوۋاقلار ئۆلتۈرۈلۈۋاتسا، جىم يېتىپ ئۇخلايدىغان بىر مىللەتتىن قىلىپ قويمىسا، ئى ئاللا. ھەممەيلەنگە بىر شۇلارنىڭ ئارقىسىدىن ماڭغۇدەك بىر كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسا، ئى ئاللا. شۇ خىتاينى قوغلاپ چىقىرىۋەتكۈدەك، ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزگە ئېرىشكۈدەك بىر كۈچ ئاتا قىلسا، ئى ئاللا. سبحان ربك. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون.